ٹھیک ٹھاک ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, video شروع کرݨ توں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ تھو کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، تہاکوں ہک شے ݙکھاواں، اے آندا پئے میرا بھرا پاݨی بھر تے۔ بندے تاں کڈھیسی، آکھسی بغیر پچھے ویڈیو کیوں بݨائی۔ موٹر سائیکل ہئی کہ نا، پاݨی بھرݨا ہئی تے ہک والا بھیڄے سے کہ پاݨی بھرݨ تے ہݨ ولیا آندا ہا۔ ویورز، تہاکوں میری آواز کولوں ہی اندازہ تھی ڳیا ہوسی، اے میری طبیعت ٻہوں زیادہ خراب ہے۔ میں اڄ دا ولاگ تقریباً 5 وڄے شروع کریندی پئی ہاں۔ تے ٻہوں زیادہ طبیعت خراب ہئی۔ میں اڄ والے ولاگ دی حالی تک ایڈیٹنگ وی کائنی کیتی، کیا پتہ ولاگ اپلوڈ کریندی ہاں یا کائنا۔ امی، کیا پکیندے پئے وے؟ پتہ نہیں۔ ہیں؟ پتہ نہیں۔ پکوڑے؟ پکوڑے تاں میں بݨے۔ گوشت۔ امی گوشت بݨے۔ حیدر آندا پئے۔ ویورز، عصر دیاں اذاناں تھیندیاں پئین نا امی؟ عصر دیاں اذاناں تھیندیاں پئین۔ حیدر کیا آہدا ہے؟ او کتھاں ڳئے؟ آندے پئے ہوسن رستے وچ۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ حیدر کولوں پچھو کیا پکاؤں۔ ہیلو ماموں، حیدر نال ڳالھ کرو۔ جی ہاں۔ کیا کیتی پئے؟ پڑھدا ٻیٹھے موٹر سائیکل تے ٻہہ کے۔ ہاں حیدر، کیا پکاواں؟ کیا پکاواں؟ ہیں؟ ہاں۔ بھنڈیاں کھوہ توں؟ بھنڈیاں اپݨے کھوہ توں؟ ہیلو، آواز کیوں نہیں آندی پئی؟ ٹھیک۔ ہاں، چاہیے، چاہیے۔ اوئے، چاہیے، چاہیے، نہ تاں اللہ دی اللہ دے ناں تے چاہیے، وی چاہیے، حیدر۔ چاہیے۔ ویورز، اے امی سالن بݨاوݨ دی تیاری کریندے پئن، وصل چھلے لاتن تے تھوم چھلے۔ تیکوں روزہ کائنا، ساری وار اڄ پیتی بمپی۔ کیا کھادے نی؟ امی، امی، اڄ جتنا میرے کوں بخار ہے، میں مر ونڄاں، کیا تھیسی؟ کیا؟ امی آکھے پہلی ڳالھ ہے کہ کجھ تھیندا نہیں۔ کٹاݨا آہدے، امی میں سوہݨا تھیندا ویندا یا میں چٹا لڳدا کھڑاں۔ امی گنجا کیا آہدا کھڑا ہئی؟ کیا کریندا ودی؟ ہیں؟ اللہ ہݨ۔ چوہے نہیں شرم کریندی ہے۔ کیا کریندا ودی؟ ہیں؟ ہمارا اپݨے کے پکوڑے بݨاؤ۔ میرے بوچھݨ نال لم نہ صاف کر توں۔ لم نہیں صاف کرنا۔ ویورز، میں اندروں ٻیٹھی ہمی تے میرے کوں آواز آندی پئی، امی کوں آہدے میں اپݨی بھیݨ کیتے پکوڑے بݨیندا، اوکوں روزہ ہے۔ ویورز، اے پکوڑے بݨائے، جیویں کیویں بݨا تاں ہے، ساڑی ودے یکے۔ دل تاں خوش تھی پئے، جیویں آکھے سی میں اپݨی بھیݨ کیتے پکوڑے بݨیندا پیاں۔ ماموں تے حیدر آ ڳئے، ماموں اے کیندے پیسے؟ اے عید دے۔ اے اماں ݙتے، توں ݙتی؟ اے میں تے سمجھ ڳئے نا، اماں تے سمجھ ڳئے نا۔ ادھے میݙے، ادھے امی دے، امی ادھے 500 توں چا۔ 500 امی دا، 500 میݙا، نانی اماں تے ماموں ݙتے۔ ٹھیک۔ ہزار تاں میرا ماموں ٹھردا ٻیٹھے، 500 ٻیا۔ اے تاں پیسے۔ عید دا کم میں کر آیا میں۔ ہاں، میرا توں ہی ݙے۔ اے کہ دے رانی دین؟ او 500 میرا تے امی دا۔ اے ٻیٹھݨا میں نہیں میں۔ میرے ہتھ پھر ڳئے، پھر بھی۔ میرے اڄ 2000 دا منات ݙے آیا۔ شوکت کولوں شاید تاں۔ آخر۔ ہاں، ݙیکھ۔ ݙیسی۔ ویورز، اے ݙیکھو، اے بھنڈیاں ساݙے کھوہ توں آئن، تازیاں تازیاں بھنڈیاں۔ اے تلاں امی کݙے کریسوں؟ ویورز، اے او بے ایمان بندہ ہے وے۔ ہک امی آکھیس پاݨی بھرا واٹر پلانٹ توں، ٻاہروں ڳئے نلکے توں بھری آئے۔ ڄݨوں انہیں کوں ہک دفعہ آکھ ݙیوں جو ٻاہروں بھرے سے پی ویندن بھاویں جتھوں ٻاہروں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کر گئے۔ کتاب زیادہ ٻیٹھے، میں کوں آہدے نہ اندروں ڳیا، میں کہیا سائیں میاں صاحب کھٹڑا تاں کائنی۔ خیر، میں او تاں شوکت دی جاہ نماز لاتھی ہے، آ تے ٻیٹھے، کتاب چاتے ٻیٹھے پڑھݨ۔ ٹھیک ہے، میں کہیا ہݨ۔ میں آکھیا میں ایݙوں تھیا آواں، اچھا ولا ولیا آنا، واپس آیا جو منہ اے کتنی وٹائی۔ اچھا میں آکھیا میں کھٹڑا چا آنا، کھٹڑا چا آیا۔ یار پاوݨ کتنا کیسا کنا ہو رات مچھر ہے، انہاں دا دانی۔ جائیں میں ڳالھ کیتی ہوئے، آرام دا وچ بس۔ ادانی ہک ڳالھ ہے یار، اس لیے سمݨ کوں تاں اتھاں گشا کائنی۔ اڳلے رات میں پڑھساں، پڑھ کے نہ سڳاں۔ ہاں، اے، ہاں، بلب دی جیڑھی ڳالھ ہے تے میں کہ بلب دی ٹینشن نہ کر۔ ویورز، بخار ٻہوں زیادہ ہئی۔ ڈاکٹر نے آکھیے ایکوں گھن ونڄو، ایکوں پٹیاں کرو، پیناڈال کھاؤ، بخار کم تھیسی تے ول انجیکشن لڳسن تے دوائی لکھ ݙیساں۔ حالی لیساں کوئی انجیکشن تے ری ایکشن کرویساں۔ ویورز، اتھاں کے وارڈ اچ ٻہہ تے امی میکوں پٹیاں کیتن ویٹھیاں۔ ݙوجھی دفعہ ٹیمپریچر چیک کروایا، ݙوجھی دفعہ ہی اونویں ہئی، نہیں کم تھیا۔ ڈاکٹر نے آکھیا ٻاہروں آ تے تساں نل دے اتے سر پسا تے کافی ٹائم تک ٻیٹھی رہوے۔ ول ڈسپنسر کوں بھیڄے نے، ساکوں نل ݙکھائی ہے۔ اتھاں تے میں سر پسائی ٻیٹھی رہ ڳیاں کافی دیر، حالی وی پسائی کھڑی آں۔ اے ݙیکھو، حالی ہسپتال کھڑی آں۔ دعا کرائے اللہ شفا ݙیوے۔ ایکسکیوز می، وہ کہہ رہے ہیں دوبارہ چیک کریں۔ پہلے سے کم ہے کچھ۔ ویورز، فائنلی ترے دفعہ پٹیاں کرواوݨ دے بعد، پسی کرݨ دے بعد، ٹیمپریچر چیک کروائے تے ہݨ کجھ کم تھیا ہئی، ہݨ ڈرپ لڳی ہے، ہݨ ٹیکے لڳسن۔ تے میرے نال نال امی دی طبیعت وی خراب تھی ڳئی ہے، میکوں گھیل گھیل تے۔ ویورز، امی نے ترے دفعہ پٹیاں کیتن، ترے دفعہ پٹیاں کرݨ دے بعد ولی ہکو ٹیمپریچر ہی نہیں ختم تھیا۔ ول ونڄ تے کیا نام ہے؟ کیا نام؟ ول ونڄ تے ٻاہروں ٹوٹی توں سر تلے کر تے دھوتے می، کجھ 2 پوائنٹ کم تھئے۔ تے ہݨ فائنلی انجیکشن ڈرپ وی لائی نے تے انجیکشن وی لڳسی۔ اے ہݨ ہک ٻیا انجیکشن، اے برداشت کیتی ودی رہندی آں تے اڄ سارے کم ہکے ویری ایݙوں وی اٹھی ڳئن۔ اتھاں تاں کوئی ٻیٹھا کائنی اڄ۔ یہ ایک اور انجیکشن۔ ویورز، اوں حد تک میں دوا نہیں گھدا جے تک مردی نہ ہامی۔ اڄ مردی ہامی تے خود اڄ میکوں چا ہے۔ ویورز، اتھوں کے میڈیسن گھن گھنوں جیڑھیاں ڈاکٹر صاحب نے لکھ ݙتی ہن۔ دوائی گھنݨ دے بعد ہݨ برگر ٹائم۔ لائٹ تے رے۔ امی ہک منٹ، میں برگر نہیں کھاوݨا، اے حیدر صاحب کھاسن۔ میکوں تاں بخار ہے، حیدر صاحب کیتے برگر گھنیندا پیا۔ زینب، حیدر، اذان تمام کیتے۔ ویورز، زینب ہوݨی کیتے تاں برگر تے میں اپݨے کیتے آئس کریم گھندی پئی ہاں، کیونکہ میکوں بخار ہے ٻہوں تیز، تاں ٹھنڈی شے کھاساں، کیا پتہ بخار ٹھیک تھی ونڄے۔ اے وت کلی ٻہہ تے آئس کریم دٻی پئی ہے، اور کلی ٻہہ تے بھلا آئس کریم روح ݙیندی ہے۔ چھکی پئی ہے، چھک چھک۔ 5000 کڑے کاٹ۔ کیا؟ 5000 کاٹ ڳئے۔ اے توں چا ݙتی میکوں اپݨا پرس۔ ݙیکھ، میکوں تاں جے تک لڳدے خالی ہوسی۔ وچ کیا لاتے؟ 10000۔ ماموں خالی ہے۔ خالی ہے۔ خالی ہے ماموں۔ میں چا ݙیندا۔ بینک والا آہدے کہ تصویر انہاں گنجا تھیا ودا میں کیا ہی نہیں۔ آہدے عمرے تے ڳیا میں۔ اے میری آئس کریم۔ کیندی ہے؟ جیڑھا کھاوے ہوندی ہے۔ ماموں۔ ہاں۔ میری ہے۔ کیندی ہے؟ جیڑھا کھاوے ہوندی ہے۔ ماموں دی ہے۔ ماموں دی ہے۔ جیڑھا چا تے بھڄ ونڄے ہوندی ہے۔ رانی ہݨ تاں میکوں روزہ کائنی۔ نہیں جی، یہ ماموں کی ہے۔ تے کیا مراد ہے؟ ایݙے چا آ برگر۔ ویورز، ماموں آئے، 1500 ملے تے ہݨ ول خرچہ تھیا۔ ماموں آکھ، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ کیا کرن تہاݙے چینل کوں؟ سبسکرائب کرو۔ سبسکرائب۔ تہاݙے چینل کوں آن کرن۔ سبسکرائب۔ آن کرن، آن، آن، آن۔ سبسکرائب۔ تہاݙے چینل کوں آن کرن۔ بین کر ݙیون ماموں، سدھی ڳالھ کر۔ سبسکرائب۔ ویورز، اے اذان میاں صاحب تے ماموں صاحب لوڈو دے پچھوں ڳالھے ہن وے۔ 8 سال تھی ڳئے میکوں انہیں کوں ݙیہدے ہوئے ایویں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے حیدر پیتی پئے۔ حیدر آہدے 2 سال پہلے تاں اساں موبائل گھدے سے۔ ماموں ہݨ 6، 3، 6 تئیں کوں ٹور چھوڑاں۔ تیرے گھر 6، 3 ہن۔ توں 6 تے پکے لا۔ امی چٹنی۔ 3، 2 تیرے گھر ہوں، 6 تے ون باسی۔ ہاں، ہاں، واللہ۔ کھو، کھو ماموں تہاݙے۔ جی ہاں۔ ویورز، اے ہن برگر، اذان دے، ماموں دے، زینب دے تے امی دا۔ میں اپݨی آئس کریم کھاساں۔ تے اتھے ہی کریندے پئے سے اڄ دے ولاگ دا اینڈ۔ ولاگ اینڈ کرݨ توں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ اتھے ہی کریندے، تب تک کے لیے اللہ حافظ۔